شحال من سنة وانا بدوامة ندور، عايش في حلقة مفرغة. سقسي انا من اكون، شنو دوري في هذا الكون؟ كل سؤال نطرحه اجابته تكون مخيفة مفزعة. تخمام يدمر الغدة، surtout في الليل مع السكون، في وسط الصمت والسكوت داخلي حرب عالمية نايضة. زيد الكورتيزول يروح النوم والقلب يزيد النبضة. شحال جوزنا ليالي بيضة من الهموم اللي علينا فايضة. افكار سلبية كتتشكل في مخك تفقدك السيطرة. ساعات حتى تضرب بعيطة تفرغ كاع الشحنة، تقول بالك ننسى المحنة والبلاد المحطمة علينا محتمة. من الفتنة والوعي راهي جحيم، ما يفيد العياط لا الشكوى، دبحها تبقى في شقوى. الحل وتتقوى بالتقوى، وليت نعشق الوحدة بعيد عن النفاق البشري. من بكري ما نديرش الوجه les principes، لا ابيع ولا اشتري. ما باليش بيك شكون انت، jamais نقيم بالوجوه. خمم خارج الصندوق، قواعد البشر معايا ما تجوز. ديما نخمم خارج السرب، مع القاطع راني متقاطع. نشوف الدنيا بنظرة احتقار، المجتمع اللي عاد مايع في قلبي منهم احتقان. طبيعي عالم تالت ماني طايع، من بكري جابت روحي نتورع، خليني بقدري نجمي ساطع. كرهت la masse humaine، نحب نعيش وحداني غريب. خليني بعيد في افكاري، فلسفتي نبقى غارق. خوك الاغريق تخمامي عميق يديني بعيد. كانت العباد السطحيين ما عندهمش بعد نظر يشوفوني غريب. خليني deep وسط الكلام بحو ما يحركش فيا شعره. قبلهم الدم بارد وكلام رزين قوافي في قالب شعره. كل بديل ارسلك بشعره، بقدرة الرحمن ندي العبرة. كل ضربه تعلمني درس، كل درس يزيدني خبره. ما نتبعش العباد المبعره المغروره واللي عقولها مخضره. mes repères نجيبهم عالم اخر يعرفوه غير القلة. عالم خلاني غامض، اقرب العباد ما يفهموكش. المجتمع اللي داير بيك شوفك flou، خليهم ما تحلبهمش. ساعات من نظرات تقدر ترسم افكار الغير، ساعات بشوية عبارات تعرف تخمام وكاش داير. من ساعات العين تكذب تحاول توصل لك فكرة غلطه. ساعات يبعثروا الاوراق يخلطوا لك كاع الكارطه باش تخرج من الورطة. تكشف المخبي تفهم اللعبة، لازم تقرا بين السطور تكشف المسطور. بصيرة عالية شي هذا راه صعيب، يحتاج تمييز تامل تفكير تفكيك الالغاز تفسير بتحليل عميق وتدبير. لازم تحريك الفصل الجبهي جداري والصدغي، خلي خلايا الدماغ تعمل حتى الحبل الشوكي. خلي الاشارات بالمخ والمخيخ تنتقل بشكل سريع فوري. خدم اللمسة الدماغية وقرر الامول اللي جاي في الجهاز الحوفي. هذا الشيء ما يكفيش، لازم تخدم هذيك المضغة، مضغة القلب والايمان والاحسان تاخذ منهم صبغة. توصف على الروحانية تعمر رصيدك صلاة وذكرى. قليل فهم لوغاريتمات الذكر وقوه الشاكرا مونترا كيما علوم تسلا. بالتكرار يجي التنوير، في الحياة لازم علم وعمل وحسن التدبير. تفهم كل عادة دريه مع الوقت تقدر تاعها يعود كبير. لا تحتقر شيء من المعروف ولو يكون شيء صغير. هكا تركز فيك البصيرة تعود ما تحكمش على الظاهر. في عالم مادي سطحي يحكم على الملموس والمظاهر. دم قلبك يعود طاهر، تفهم المغزى من الوجود. خيل البشر في اسفل السافلين وانت الفوق تسبح مع النجوم.